جي جي سائين وعليڪم سلام سائين وعليڪم سلام جي جي بلڪل سائين مان انگريزي ۾ به شاعري ڏاڍي ڪئي آ جي جي ٻڌائي سگهان ٿو سرڪار جي توهان جي نظر ڪريان ٿو. Love is heat but very sweet when two lips meet love is complete. جي جي سائين في الحال انگريزي ۾ اها ٿوري ننڍڙي شاعري ڪئي آ ۽ اڃا ان تي ريسرچ جاري آ انشاء الله تعالي انگريزي شاعري ۾ به پاڻ ڪامياب ٿينداسين بلڪل توهان جي دعائن سان. جي جي سائين مان هينئر هتي هڪڙو ننڍڙو ويڻ. ڀائو ڇا آهي؟ خير آ توهان سان؟ سائين الاء ڪير چريو الاء ڇا آهي اچي ويٺو آ پاسي مان. بابا ڇا مسئلو آ؟ جي سائين هڪڙو ڪو چريو آ الاء درويش آ ڊسٽرب پيو ڪري مان توهان سان ڳالهايان ٿو. جي سرڪار. جي جي سائين مان توهان کي ٻڌائيندو هلان ته مان انگريزي ۾ شاعري جو افتتاح ڪيو آ. بابا ڇا مسئلو آ؟ سائين مان توهان کي ڪال بيڪ ڪيان ٿو نه چري مان جان ڇڏايان. ڇا ٿو چاهين بابا؟ صاحب ڳالهه ٻڌ مون کي انگريزي تي ڏاڍو شوق ٿيو آهي مون کي انگريزي سکائيندين؟ اڙي تون انگريزي سکندين؟ ڪوڪو آئون ماڻهو ڪونه آهيان آئون مون کي انگريزي تون سکائي نه. تون پهرين سنڌي سک اهو ئي سٺو آهي تنهنجي لاء انگريزي سکڻ آيو آهي پٽ. اي سنڌي آئون الائي پڙهيل آهيان سنڌي پڙهي پڙهي بيزار ٿي پيو آهيان مون کي انگريزي تي شوق ٿيو تون هينئر ڳالهائي پئي نه انگريزي ۾ اهو سٺو هو مون کي. انگريزي انٽرنيشنل ٻولي آهي ۽ هيء سمجهڻ تنهنجي وس جي ڳالهه نه آهي. ڀڄي وڃي ڪو ٻيو ڪم ڪار ڪر، ڪو شوق ٻيو ڪو ڌار، اهو شوق ڪڍي ڇڏ ذهن مان. اي ڪوڪو اسين ماڻهو ڪونه آهيون ڇا؟ اي اسان کي سکاء اسين ماڻهو ڪونه آهيون. تون انگريزي سکندين؟ ها آئون انگريزي سکندس ته آئون. پڪ سان؟ ها پڪ سان مون کي ڏاڍو شوق ٿيو آهي ڪڏهن ڪڏهن ٻهراڙي جا ماڻهو آهيون نه شهر ٻهر ۾ وڃون ٿا ته ٻه لفظ اسان کي به انگريزي جا اچن جو اسين به ڳالهائي ته سگهون. ها مون کي سکاء سکاء انگريزي ڪيئن ڳالهائبي آهي. ٺيڪ آهي جيڪڏهن تون انگريزي سکڻ چاهين ٿو ته منهنجي هڪڙي ڳالهه تي عمل ڪر. اڄ توهان کي آئون صرف هڪ لفظ سکايان ٿو ۽ وري آئون اڪثر شام ڌاري هتي ايندو آهيان تون اچ روز توکي آئون هڪڙو نئون سبق ڏيندوس ۽ روز سبق پڪو ڪري مون کي ٻڌائيندو ڪر ائين تنهنجي آهستي آهستي آرام آرام سان انگريزي تمام بهتر ٿي ويندي. اڇا پوء آئون پڙهي ويندس. سکي ويندي تون انگريزي جو ماهر ٿي ويندي. معنيٰ آئون انگريز ٿي ويندس ها نه؟ بلڪل انگريز ٿي ويندي. هاڻي توکي آئون ٻڌايان ٿو هڪڙو لفظ. ها ٻڌاء. ۽ ان لفظ تي غور ڪر. هلندي، ڦرندي، اٿندي، ويهندي، سمهندي اهو ئي هڪڙو لفظ رٽيندو رهو ۽ ياد ڪندو رهو. ٺيڪ آهي؟ ۽ اهو لفظ آهي ييس. ڪهڙو؟ ييس. ييس. جي ها. اهو ييس ييس وارو جيڪو لفظ آهي نه اهو تون ياد ڪندو رهو. صبح وري پاڻ هتي ملنداسين ۽ اهو لفظ ياد ڪري اچجي. خير هڪڙو هڪڙو مطلب هيئن ييس. ها ييس. ييس ييس ييس. ٺيڪ آهي مان هلان ٿو. ڏکيو ڪونهي بابا سکڻي آهي ته ڏکيا لفظ به سکڻا پوندا. پوء سر اهو مون کي ياد ٿي ويندو. ياد ٿي ويندو هليو اچج مان هتي هوندس وري شام ڌاري هتي هوندس. پوء صبح جو وري ٻيو ڏيندي؟ جي جي بلڪل. پوء اهو آئون پڪو ڪري ٿو لاهيان. مان هلان ٿو. آئون هڪڙو لفظ گهمائي ٿو وٺانس. ها يس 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 آئون به بڻجي ويندس انگريز yes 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 yes. آيو بسڪيٽ وارو پيٽيز وٺو کنڊ وارو اٽو کارا وٺو بسڪيٽ وٺو بسڪيٽ وٺو کارا وٺو پيٽيز وٺو. ابا چريو ٿيو ئي ڪي؟ يس يس. الا چريو ڪني رڳو يس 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 ڇا آهي بابا؟ يس يس. بابا يس يس وڃي پوء ڪر بسڪيٽ کائيندي بابا؟ يس يس يس. ها منهنجو راڻو گراهڪ آيو ڙي منهنجو راڻو گراهڪ آيو اڙي پهريون گراهڪ آيو اڙي پهريون گراهڪ آيو مون کان بسڪيٽ وٺندو اڙي راڻو منهنجا ابا ويهي چريا. يس بابا کارا آهن کنڊ وارا آهن نان کٽايون آهن هي ڌاڻا آهن هي ڀڳڙا آهن هي کٽ مٺيون آهن بابا هي چو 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 موٽر سائيڪل آهي. يس يس يس. هن ويچاري مان جلدي آياسين. بابا بسڪيٽ کاء ته وري وڃان هوڪو ڏيڻ بابا ڪا ٻار واري ڪريان بابا جلدي ڪر ڪهڙا بسڪيٽ کائيندين. يس يس. ابا بسڪيٽ کائيندو؟ يس يس. ته پوء بابا کائي جان ڇڏائي نه. يس يس. ڇا؟ بسڪيٽ وٺو، ڪارا وٺو، پيٽيس وٺو، ڀڳڙا وٺو. يس يس يس. خيال سان خيال سان نڙي ۾ پسن نه. پيٽيس آ، بسڪيٽ آ، پيٽيس آ، نان کٽائي آ. يس يس يس. ٻار لاء ڪارون وٺو، ڪارون وٺو، موٽر سائيڪل وٺو. سٺيون شيون، سستيون شيون، تازو مال، تازو مال. يس يس. ابا ڪيڏانهن بابا؟ يس يس. اڙي يس يا بابا يس. پئسا. يس يس. الا ڪهڙي ٻولي پيو ڪري. بابا غريب آهيان 10 روپيا. يس يس يس. اڙي پئسا ڏي پئسا. يس يس. بابا اڙي ڪيڏانهن ويو؟ اڙي اڙي پئسا ڏي. اڙي بابا هي ڇا مون کي اهي ڇا؟ اڙي ابا پئسا ڪون ٿو ڏي، بسڪيٽ غريب جا کاڌئي آ، پئسا ڪون ٿو ڏي. پئسا ڏي نه، اهو ڪم نه ڪر نه، ٻه نمبري. يس يس يس. بس رڳو اهو ڪم آ، يس يس يس. هڻي پادر مون آ. اي بابا بسڪيٽ وارو، بسڪيٽ وارو، ڪيڪ وارو. پئسا ڪون ٿا ڏي. اڙي اڙي ابا منهنجو ٿالهو. اڙي ظلم ٿي ويو، اڙي ٿالهو ڪيڏانهن ويو بسڪيٽن جو؟ اڙي هو پئسا کڻي ويو، هي ٿالهو کڻي ويو. اڙي ٻيڙيء ٻڙي.